بلے یک پیغمبرے نہ منگ ءِ معنی تمامیں نبی و پیغمبرانی نہ منگ انت۔ یک کسے کہ یک رسولے ہم اگہ نہ منی، بزاں آئی کس نہ منتا چہ اے رمب ءِ تہا۔ مارا اللہ ءِ حکم ہمش کہ لا نفرق بین احد من رسله۔ ما اللہ ءِ رسولانی درمیانا پہ آیانی شان و شرف ءِ حوالہ ءَ جہل و برز ءِ قائل و منوک نہ ایں۔ مئے خیالا و مئے نزیکا درینانی شان و عزت پہ نبوت و پیغمبری ءَ برابر ایں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول ایں۔ و ختم نبوت و بشری دود و تہذیبانی توام کنوکانی جہتا اللہ رب العزت آئی منصب برزتر کرتا، پیغمبرانی امام ایں۔ گڑا نوح ءِ قوم ءَ وقتی کہ پیغمبران تکذیب کو، اغرقناہم، اللہ فرمانے کہ ما اشانا سوچینت، بندیک، مرگ تاں سند، تمامینانا یکجا برت و چست کرت و دریا ءِ تہا، آپ ءِ تہا دور دات۔ یعنی چونکہ برتنت و دریا ءِ تہا دور دات۔ انا، کلیں جہان ءَ را دریائے کرت و ہمے دریا ءِ تہا وتا وت بڈت۔ اول زمین ءِ تہا ہرچ آپے کہ ہست ات، زمین ءَ را حکم بو کہ تو وتی آپ ءَ در کن ڈن ءَ۔ آسمان ءَ را حکم بو کہ تو تمامیں جمبرانی آپاں ایر ریچ زمین ءِ سر۔ ہمے آپانی تہا سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءِ دور ءِ ہرچ منکر و نہ منوکے غرق بوت۔ اللہ اکبر۔ وجعلناهم للناس آیة۔ وجعلناهم للناس آیة۔ اللہ فرمان کہ پہ رندی مردماں ما اشانا نشانی، عبرت ءِ نشانی۔ کسی ءَ عبرت گپت، کسی ءَ نہ گپت۔ وأعتدنا للظالمين عذابا أليما۔ وقوم نوح لما كذبوا الرسل أغرقناهم۔ نوح علیہ السلام ءِ قوم وقتی کہ پیغمبرانی دروگ بند کنوک بوتاں، فرمان کن بڈینتنت۔ وجعلناهم للناس آیة۔ پہ رندی انساناں ما اشانا کرت وتی توان و طاقت ءِ نشانی و دلیل۔ و ہمے پیما اعتدنا للظالمین عذابا الیما۔ ہرچ کسے کہ آیانی راہا بروت و ظلما گچین بکنت پہ انصاف و عدل ءِ جاہا، گڑا پرایاں ما ہم ہمے پیمیں دردناکیں عذابے جریدہ کرتہ۔ جریدہ ایں، تیار ایں۔ بس دیر ہمے گپے گیں کہ کئے انت آ مردم کہ اے عذاب ءِ وتا حقدار بگندی، آئی گردنا ہمے عذاب کیت و لوٹ بی۔ راہ نے دگہ۔ سبحان اللہ۔ اے دو۔ وعادا وثمودا وأصحاب الرس۔ اللہ ءِ رسولانی منکر و نہ منوک و آیانا آزار و اذیت دیوک، ایوکا اے قوم نہ اتاں، دگہ ہم ہست۔ قوم عاد، آیاں چے کو گوں وتی رسول؟ وإلى عاد أخاهم هودا وإلى ثمود أخاهم صالحا۔ قوم عاد و قوم ہود و قوم ثمود و اے تمام اقوام، اے تمام قوم و راجاں چہ نتیجہ گپت؟ پیغمبرانی آزار دیگ، اذیت دیگ، نہ منگ، حساب نہ کنگ ءِ قیمت آیاں چی حاصل؟ اللہ۔ عادا وثمودا وأصحاب الرس۔